بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم وبعد۔ یہ 44می درس سیرت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ما شما زانت پیسریگیں درسا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ ءَ ہمے ہر کس ہجرت کو چہ مکہ ءَ مدینہ ءَ آتکن، چہ ہر ملک ءَ ہجرت کو آتکن مدینہ ءَ، اشان نام چی بی؟ مہاجر۔ و ہر کس مدینہ مردم نشتگہ، باشندہ مدینہ ءَ، عرب، اوس، خزرج، اشان نام درو نام بی انصار۔ فرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، یہ مہاجر آتکن، نہ لوگے ہے، نہ جاگاہے ہے۔ فرسول اللہ یک مہاجری و یک انصاری، ہاں؟ برات کتن۔ گوشی تو فلانی برات ہے، تو فلانی، ہر کسی گوشت تو فلانی برات ہے، زورتی بورتی وت لوگا مہمانی کو۔ ہر امکانی ہست، کوشش ہے، وتی براتا مہاجرا و چہ وترا شرتر بکن۔ ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة۔ کوشش کنن ہمے براتا مہاجرا شرترین زندگی بکنن، چہ وتارا شرتر بکنن۔ يؤثرون على أنفسهم، چہ وتارا گیشتر ایثار کنن۔ و ایشان رندا یہ مدینہ مردم، اوس و خزرج، ما شما زانت، رسول اللہ ہمدا نشت، رندا مسیتی بست، رسول اللہ چہ ابو ایوب الانصاری لوگا در آتک مہمانہ، آتک وتی لوگا ہم وہدی مسیتی بست، وت لوگی بستن صلی اللہ علیہ وآلہ وسلم۔ و رندا ما شما زانت دومی مشکلہ مدینہ توکا مزنی مشکلہ ہستہ کیا؟ یہود تا۔ یہود مدینہ دیر آتکہ مدینہ نشتگن۔ ہمے مقصد نشتگن چی واسطہ؟ ہاں، انتظار کنن ہمے پیغمبر، ہمے رسول، آیان قرآن، تورات لکتہ، پیغمبر ملک ہمدہ، بلکہ مئے چوک نماسگاں یکی ہمے پیغمبر بی۔ فہمے مقصد آتکہ نشتگن۔ رند رسول اللہ صلی اللہ علیہ وسلم آتک، پیغمبر، رسول، علاماتی، صفاتی برابر ہنچو آیان کتاب لکتہ، زانت یہ پیغمبر ہمشہ، لیکن ایمان نیارت، ایمان نیارت۔ پرچہ ایمان نیارت؟ ہاں، ایمان نیارت ہمشہ حسد، تکبر۔ چطور یہ پیغمبر عربی بی بی، مئے نسل و ما شرتریں و پیغمبری عربی بی، ما عرب تابدار بی۔ نہ؟ گوشی صفیہ، بیب صفیہ، صفیہ شما زانے نہ؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگی ام المؤمنین۔ اصلا چیے؟ یہودی۔ حیی بن اخطب چوکے، حیی بن اخطب بچکے بنی نضیر، یعنی کماش مستریں مردم چہ بنی نضیرہ۔ ف گوشی بیب صفیہ، گوشی من کسان تو من لوگا نشتگ تو، ہمے وہدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہجرت کو آتک مدینہ۔ گوشی من ناکوگ یاسر، ہاں؟ یاسر بن اخطب آتک من پیت کرا۔ آئی پیت نام حیی بن اخطب۔ گوشتی بیا حیی، یہ پیغمبر در آتک، آتک۔ یہ عرب درو ایمان آرت، مسلمان بیتن، اوس خزرج مسلمان بیتن۔ ہمے پیغمبر نئے، ما شما آتکہ یہ ملکا نشتگ انتظار کنے۔ یاسر ہنہ کئے جست کن؟ وت برات حیی، حیی باچکے کماش مستر یہ قبیلہ۔ بیب صفیہ ہمشی چوکہ۔ گوشتی بلے ہمشی ہیں۔ گوشی چہ بیا ایمان کارے۔ ہر بہ ہمشی ہیں، ہمے پیغمبر ہیں، ہمے رسول اللہ ہیں، ما شما انتظار کتا چند سال ہیں، ہاں، قرن ما ادا نشتہ یہ ملکا یہ پیغمبر، بیا ایمان کنے۔ گوشی ہچبر ایمان نیارے اشی سرا۔ گوشی چہ چے کنے؟ گوشی آئی عداوت کنے چہ بمرے ما۔ شی دشمنی کنے چہ بمرے۔ چہ مارا ساہی ہے مئے چم سری، شی دشمنی کنے۔ پرچے؟ گوشی چطور ما شی تابدار کنے؟ چطور شی سرا ایمان بیارے؟ ما نسل یوسف علیہ السلام، ما نسل یعقوب علیہ السلام، یعقوب اسرائیل، ما نسل یعقوب علیہ السلام، ما نسل فلانی، کائیں شی تابدار بیں یا عربا؟ گوشت ما چہ زندگے ما ایشی دشمنی کنے، ایمان ہچ نیارے۔ فیشا ایمان نیارت۔ یہ یک مزنی چیے بیتہ مدینہ توکا، یک مزنی دشمن تہ، لیکن یہ ہنچین دشمن ہے، ظاہرین دشمن نہ، مکارین دشمن ہے۔ چہ چیرا یعنی باز اسالیب ہستن یہودا، ہاں، ترتیب باز ہستن دشمنی پیداش کنن درمیان مسلمانا لوٹا مثل اسلام شکست بدہ، خطہ چنچو کوشش کو رسول اللہ کشگ واسطہ۔ ظاہری کشگ کو، نندے یک ساہگے نندینتے گوشت، یا رسول اللہ بنند، یا محمد بنند، ہاں؟ و رندا شتن بان سرا گوشت، بزنی جنتر زمش زانے، ڈوک جنتر۔ جنتر ڈوک بلاہیں زورتے گوشت کہ رو برزا آئی سربانی دور دا بنی۔ ہاں؟ یہ یک طریقے۔ سم ایر کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم واسطہ۔ جوست کو کجا گوشت رسول اللہ گیشتر دوست بی، گوشت رسول اللہ شرتر دوست بی کجا گوشت؟ نام چیه بلوچی؟ دست۔ چی گوشن بلوچی نامه؟ کپتا، کپتا۔ دست، ہاں؟ گپتاگی نکنه؟ دست نه، گوشتی شرترین گوشت کتف نه، رسول اللہ گیشتر ہمشی دوست بی۔ فگیشتر سم ہم دکو۔ بل رسول اللہ صلی اللہ علیہ وسلم بمری۔ سحر کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مید دوزے رسول اللہ مید بو سحر، یعنی دراہیں اسالیب دشمنی کو۔ شتن دراہیں ملکان توکا، عربان ملکا، مردم چے کتا؟ ہاں؟ پر کتن بیا جنگ بکنے، محمد شمئے ملکا با، شمارا شکست کن، شمئے ملک درو ہمشی دستا بی، بیا دشمنی کنے رسول اللہ، بیا چوک جنگ کنے۔ یعنی باز طریقے ہستے یہ یہودا، لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں وہدی آتک مدینہ گو یہودان چیے کو؟ معاہدہ کو، اتفاق کو۔ گوشتی، یا یہود، شما مدینہ نشتگے، شمار وت آزات وت دینا، وت دینا آزات، وت نماز آزات، وت عبادت آزات۔ نہ، ما شمارا مجبور نہ کنو مسلمان بے۔ شما مسلمان بے، وت کیفا مسلمان بے۔ شما زانے میں پیغمبروں، شما زانے میں رسول اللہ، شما کتاب لکھتا، ایمان بیارے۔ گوشت، ہر با ما بزانے، ما ایمان آرت، ما نزانے یہ حبرتا گوشے۔ ہاں؟ و ہما مردم آزاد لہتے چنچو نفر چہ یہوداں مسلمان بی، یکے نامی کئے؟ عبداللہ بن سلام۔ ایمانی آرت، مسلمان بی۔ اولا توصیف پیدا چوشیں عالمی، پیتی میں عالم بیتا، رندا مسلمان بی، درستاں چیے؟ زاد اگا لگے، زنگ جا، شی جاہلی، شی ہچ ہنچی نے، نہ، ربودہی ہنچی حبرے کو۔ فاول توصیف دا گوشی بن عالم، میں پیت شی پیت پیروک پہ عالم بیتگا۔ فیہ یہودا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اتفاقی کو، صلح کو۔ شما ہچ کسا دشمن مکنے مسلمانا، گو دشمنان مسلمانا ہمراہ مبے، و چیزی ہر و مسلمانان سرا مصیبت چیزی کپت، شما ما شما ہور بے۔ ہاں، و ہر بہ شمئے سرا ہم مصیبتی ہم چی آتک، ما شما گو شما را کمک کنے، ہمیں صلح اتفاق کو، لیکن یہ صلح سرا پابند نبیتن۔ کوشش کو یہ صلح ہمینچو اندازے ہستن، یہ صلح پروشہ۔ و شما کسے ہمکارن رندا چی واقع بیتا گو یہودا و رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ فیہود ہم یہود تا، لیکن دگہ ہبرے ہست، مثل سیرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہمیں وہدی مدینہ بی، ما شما زانت ہمیں وقتا چند ماہ مدینہ توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نوکیں چیز احکام نازل بیتا، اسلام توکا ہم چیزی رسول اللہ بازارا شو ترے، چیزی غلطی سوج داتن، شی غلطی، چیزی شریں، چیزی بیتا، گوشتی شریں، یہ کار شریں بکنتی، ہاں؟ و یکی چہ ایشان رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ ہمیں مسلمان بیتگن، شتگن مکہ، پیسر اول دعوہ مکہ شتگن آتکن۔ یک بری یک صحابہ شو کئے نام نی؟ سعد بن معاذ۔ شو مکہ گوشت برا عمرہ کنو۔ سعد بن معاذ شو مکہ، آئی سنگت نام امیہ ابن خلف۔ ہمشی لوگا شو، مزنیں مردمی کماش قریش توکا۔ امیہ بن خلف ہاں سعد بن معاذ زان، محترمیں مردمی، اوس مردمی، مدینہ مردمی، لیکن یہ ساعت سعد بن معاذ مسلمان ہے۔ امیہ بن خلف برت کعبہ طواف کا، ہمیں طواف توکا ابو جہل گپت۔ گوشتی، تو کئے؟ گوشتی، من سعد بن معاذ۔ گوشتی، تو سعد بن معاذ ہے؟ شما مسلمان بیتگے، ایمان کتا، ہاں، مئے صاحب محمد و مئے مردم درو شما کشت برت وت ملکا و آتکگے شری سرا تو لوٹے ہمدا کایا طواف کنے کعبہ یا شری سرا تو گوشت ہیالا لئی بیدا۔ زہر گپت آئی سرا، زہر گپت، گوشتی، بچا ابو جہل، تو من نیلے طواف بکنو، نیا شان یہ کعبہ شمئے گے، شمئے نہ یہ کعبہ۔ ابراہیم علیہ الصلاة والسلام بستہ، تو ہر بہ مار نیلے داں طواف بکنے، باندہ ہن تی ما یک قافلے نیلے شام برو۔ یک تجارت شما نیلے برو شام و یا بیایم یہ مئے راہ بگوزا۔ فرندہ ہمیں دمان یکے گوشت، گوشت این ہر بہ امیہ مبیتیں تی امراہ، امیہ مبیتیں ما شمارا چو چو کو۔ نہ؟ فسعد بن معاذ شو مدینہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم حال دم یہ قصہ واقع بیتہ گو منا۔ پدا یہ مشرکان قریشان یہ حبرا بس نکو۔ شما زانت رسول اللہ ہم وہدی صحابہ ہجرہ شتگن حبشہ یا، ودا نفر راہ داتہ۔ فہنی چطور کنہ؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ نشت، امراہ بی، اصحابی بی، ہاں، شہر کامل بی، چنچو نفر مردم مسلمان بیتا، ہاں، ملک بی رسول اللہ بنتر، یعنی دل سوچی ما یک کاری بکنے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمدا شکست بدے، یک باید یک کاری بکنے۔ فگو یہودان کمک کو۔ گو یہودان کمک کو۔ پدا دومی یک فرقہ ہے، مسلمانان توکا یک مزنی خطیری فرقہ ہے۔ یہ فرقہ نام چی ہے؟ منافق۔ یہ منافق کیا؟ ما شما زانت رسول اللہ صلی اللہ علیہ وسلم شو مدینہ یا مردم درو ایمان آرت، مسلمان بیتا۔ دراہیں مردم عرب، اوس و خزرج مسلمان بیتا۔ ایشان توکا، مسلمانان توکا ہمیں لہتی ہستا منافقہ۔ منافق معنی چیه؟ گو مردمان دیتے مردم درو مسلمان بیتا، گوشت ما ہم مسلمانے۔ مردمان ایمان آرتا، گوشت ما شمئے دابا ایمان آرتا، ما مسلمان شمئے دابا۔ ہرچی اللہ احکام شریعت گوشی ما شمئے ہنچو کنے۔ نماز کائیں مسیتا، ہاں؟ روچک دارے شمئے گوما روچک دارے۔ لیکن دل توکا ایمان نیسته، دل توکا اسلام نیسته۔ دل توکا تمنا کو اسلام شکست بی۔ دل توکا تمنا کو مسلمان، ہاں، کمزور ببن۔ دل توکا تمنا کو پدا رسول اللہ صحابہ در بیان چہ ملکا۔ پرچے اشان ایمان سست، ہمے سببا گوشتی، یہ مکہ مردم آتکگن مئے ملکا، مئے مال زورتگن، مئے جاگاہ زورتگن، یعنی مئے خیرات درو ہمشان سرا بہر بی، مثل ما، مئے اقتصاد کمزور بی، درو ہمے سبب مکہ، یعنی ہمے دنیای نظرے چارے، ایمان نظرے نہ چارے۔ پدا چیشان توکا یک مزنی منافقی ہست، نامی کئے؟ عبداللہ ابن ابی ابن سلول۔ اشی پیسر رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیگا، اشان کوشش کو اوس خزرج یک مستری وتارا بکنن۔ یک مستری بلی اشان درمیانه، چی آیان درمیانه یک جنگی بیتگه، مزنی جنگی، فایشان وت وتا صلح کو، چه ہمے صلحا گوشت ما یک مستری کنه مئے سرا، مئے شمئے درستان مستر اوس خزرجا۔ انتخاب کو عبداللہ بن ابی بن سلول۔ گوشت بیا تو مئے مستر ببی۔ فہمے وقتا لوٹی مستری کنن، تاجی اڈے کو سرے تاجی بدے، چو بادشاہان دابا، ہمے وقت رسول اللہ آتک رسے۔ فدراہیں مردما عبداللہ بن ابی بن سلول انگار کو، دروش تابدار بیتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ فیشی دلی سوتک، چوئیں مکان من ہستا، چوئیں شریں جاگہ من ہستا، لوٹا من بادشاہ بکنا، یہ من بادشاہی، یہ من عزت شو بسبب کیا؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیگا، بسبب مسلمانان آیگا، بسبب مہاجران آیا۔ فیشی کوشش کو چیرکانی وت مردما ما یک کاری بکنیں چہ رسول اللہ در بیاتے، صحابہ در بیاتے۔ فمشرک مکہ مردم آتکن کئی کرا؟ عبداللہ بن ابی بن سلول کرا۔ آتکن عبداللہ بن ابی سلول کرا، گوشتے بیا عبداللہ، مئے مردم آتکن تی بازارا، تی شہرا، مستر مدینہ، مستر توے۔ بیا ما شما ہور بہ محمد، محمد امراہاں چہ مدینہ گلینے۔ ہنچے کار کنن بلی در کپن چہ شمئے ملکا۔ شما کنترول بکنے۔ شما پیسہ مدے، صدقہ مدے۔ وت تنگ من در کپن۔ شما اذیت بکنے۔ عبداللہ بن ابی بن سلول گوشت من قبول نہ۔ من گوشت شما امراہ ہوں۔ ما شما یہود با امراہ ہیں۔ نہ، ما ہنچے کار کنیں بلی محمد و صحابہ درو در کپن۔ فآتک ہمیں کوشش کو من ہنچے کار بکنو، یہ تنگ بی بی رسول اللہ، صحابہ تنگ بی بی در کپن چہ مدینہ یا۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم شان تدبیر، شان مؤامرت صحیح بی۔ انگو منافق عبداللہ بن ابی بن سلول کمو نیتا، 300 و چیزی نفر تا۔ پدا انگو یہود، سئے قبیلہ تا، انگو مشرک، مکہ مردم مشرکہ، ہاں؟ یہ درو ہمے شورا ما چطور شکست بدیں رسول اللہ۔ فہمے وہدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابیان گوشتے ہنی ما شما نوکیں دورے شروع کتا۔ مئے شمئے دور نوکیں دورے۔ چی دورے؟ ہاں؟ جہادے۔ ما شما باید استعداد بکنیں۔ مئے ہنی مارا، ما شمارا ملک ہا، مارا شمارا مردم ہا، مئے ملک اسلامی ملک ہے۔ اوس خزرج ترو مسلمان الا منافق، منافق چیرکانی زیرکاری زہر کنن۔ و یہود ظاہرن بازار شہر آ جاگہ ہم۔ مشرک مکہ یہ نیمگا۔ ما شما باید وتارا حفاظت کنیں، شروع کنیں جہادا۔ فگوشت، چوک درو سوج داتا؟ ہاں، جہاد سرا۔ ہاں، رمایہ سوج داتا۔ ہاں، اپس سواری سوج داتا۔ ہاں، دراہیں مہارت جنگی شروع کو، گوشت بیا مہارت جنگی ما شما درو شروع کنیں، ما وتارا باید حفاظت کنیں۔ یہ ملکا باید حفاظت کنیں۔ اسلام باید حفاظت کنیں۔ یعنی اسلام محتاج ہے چیا؟ جہاد، قتال۔ ہنچیں مردم دفاع بکنن۔ و یہ ساعتا اللہ سبحانہ و تعالی اجازہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چیا؟ جہاد۔ اذن للذین یقاتلون بانہم ظلموا وان اللہ علی نصرہم لقدیر۔ اللہ اجازہ داتا، اذنی داتا۔ و ہمیں شما مسلمان، شما دراتکے چہ مکہ ہا، آتکے یہ شہرا، پدا یہ شہر توکا شما آ مردم درو دشمنی کنگا شمئے سرا۔ لوٹن شمارا شکست بدن، لوٹن شمارا بجنن، لوٹن شمارا بگلینن چہ یہ ملکا۔ اللہ طرفا اذن للذین یقاتلون بانہم ظلموا۔ شما مظلوم ہے، شمارا اجازہ ہے جہاد شروع بکنے۔ فیہ جو وقت نوکیں عبادہ شروع بی و جہاد وقتا اللہ اجازہ داتن جہادا۔ فہمی وقت رسول اللہ ترتیب شروع کو، اولی سریہ، اولی حملہ رسول اللہ راہ دا کیا؟ ہاں؟ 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 حمزہ۔ حمزہ بن عبد المطلب۔ حمزہ بن عبد المطلب رسول اللہ اولی نفری راہ دا، لوائی دا، سیف دا، گوشت برو، نہ، درات، قافلہ یہ ابو جہل، درات شو، آ چہ ابو جہل دیم دیم بیتا، ملاقات بیتا، لیکن جنگ درمیان آیان ایش؟ جنگ نبی۔ ابو جہل وت پدن شو وت قافلہ، حمزہ بس شان زانت ہنی او کافران ہنی زانت چے زانت؟ یہ مسلمانان زندگی، دگی زندگی ہنی۔ زہم کن، جیش کن، ہاں؟ تیارن جنگا، تیارن وت دفاع کنگا۔ یک بیمی مزنی۔ یہ حکمت جہاد ہمشیں کافران دل توکا بیم بی بی۔ شان دی، یہ زندگی، دگی زندگی۔ آتکگن، سلاح گون، جیش گون، قائد حمزہ ہیں۔ راستی کم تن دو سے نفر، لیکن اشعار جہاد۔ پدا دومی رسول اللہ صلی اللہ علیہ وسلم راہ دا دومی نفر کیا؟ عبیدہ بن الحارث۔ عبیدہ بن الحارث۔ ہاں راہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مشرکان پشتا چو شتا رستن و نہ بیچی ملاقات نبی، جنگ نبی۔ رندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم راہ دا کئے؟ عبداللہ ابن جحش او عبیداللہ ابن جحش، رسول اللہ تری ذات کہا۔ راہ دا دو سے نفرا، لیکن یہ سومی حملہ یا قتال بی۔ یہ قتال بی، مزنی مسئلہ بی اسلام توکا ذریعہ قتالا، آیات قرآن نازل بی ذریعہ قتالا، بعضی احکام نازل بی یہ جنگا۔ انشاءاللہ دیم حلقہ بیان کنے۔ واللہ تعالی اعلم۔ صلی اللہ علی محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔